یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے۔ اے بھی عوام ءَ را رد داتا، زران برت، اسٹیکر اش نکو، گاڑیاں در کنگا واپس، ہمیں سیکورٹی والا اش گاڑی اسٹیکر نکو۔ اور شما بلوچستان عوام کوشش کنے، توجہ کنے، راہ ما ہڑتال کنے، بند کنے، زرانا زور 25 30 لکھ برت، زرانا گاڑیاں اسٹیکر نہ کرت، شنا برگ آئیں زرانش۔ غریبانا ذلیل کو، نوں شا گاڑی اش میں پچ کنے، شنی جندے گاڑی اسٹیکر انت تو شنی نوں تاریخ آتکا، نوں شا گیٹاں پچ کنن کہ میں گاڑی بریں بارڈر۔ ٹھیک ہے، انشاءاللہ اس طرح دوستیں گروپ انشاءاللہ توجہ کریں، شیئر کریں۔ یہ چیز دریں چیز بلے دریں گروپانی تا شامل بیتے ہیں کہ عوام اس طرح انکا ظلم بوگا ہے، ٹھیک ہے۔ مسئلہ مئے بلوچ راج ءِ کہ مروچی حالات ءَ مئے ملک ءِ توکا آ ناروائیں کسے چیک پوسٹ ءَ مئے سرا ایر انت۔ و ہر جاگے کہ ما درکائیں، آ مارا ہمے جست کنن کہ آپ کدھر سے آ رہے ہیں، ما کجا چہ پیداگ ایں، ما کجا چہ پیداگ ایں، ما اوزئی ءَ چہ درکائیں، گوک ءَ درکائیں، کجا کائیں، دا مارا کہ جست کن، آپ کہاں سے آ رہے ہیں؟ اپنے گھر سے آ رہے ہوں۔ اچھا، گھر کہاں ہے؟ گوک میں۔ آپ جا رہے ہیں کہاں؟ کیا کر رہے ہو؟ بابا، میں جا رہا ہوں سورو میں۔ آپ کر رہے ہیں کیا؟ میں جا کے اپنے لیے سبزی لے کے آج کے کھانے کی بندوبست کرتا ہوں اور وہاں مزدوری کی تلاش میں ہوں۔ یار واجہ، ما ترا دگہ جستے کناں۔ اے مرچیگیں واجہ ریلی شما اے دھرنا کشتا، اے ریلی چی واسطہ کشتا شما؟ ریلی ہمیں واسطہ کشتا کہ مئے گنا ناجائز بیگا ایں۔ انی ادا کہ ہستے ٹوٹل مخلوق کہ ہستے، اے ہمیں ٹوکن سسٹم کنگ بیتا۔ اے ٹوکن سسٹم ءَ کہ ہستے انچیں مخلوق ہستے، باز منی گپا اشکو ناراض بہ بی، بلے ہما مردماں کہ وتا گاڑی نیست، اثر رسوخ والا مردماں، آہاں ہم شناختی کارڈ جمع کتا، آہانا ٹوکن دیگا ایں۔ ٹوکن ایک ہستے 50,000 ٹوکن بہا بیگے، بلے ادا ما گندگا ایں ٹوکن ءِ گونا اگر چچو گاڑی رو، دگہ چار ہمچو گاڑی واجہانی وتی رو، فوجی واجہانی وتی رو، آہانی گماشتہ و متبر و میرانی روتے، غریب عوام واسطہ ہچ نیستے۔ واجہ، ما دگہ جستے ترا کنگ لوٹاں۔ اے غریبیں عوام واسطہ، اے بارڈر واسطہ تو چی گوشگ لوٹے؟ ما گوشے کہ اگر مئے کسی حق ہستے، اے بارڈر کہ ہستے مئے قومی حق ہے، ادا کہ ہستے مئے گونا ہما سلوکا بکنا کہ دنیا توکا شما پنجاب کنگا ہے، پنجاب گوں کشمیر کنگا ہے، کشمیر گوں ہندوستان کہ ہستے پنجاب علاقے ہم کنگا ہے، خالستان اودا چہ ہندوستان چہ مرچ کے، پیماز کے وغیرہ کے، بارہ ہنچو اجازت دیے، ما ہم کاربار کرے، ما ہم وتی مزدوریا کرے۔ یکے تو مولانا ہدایت الرحمان بارے واجہ چی گوشگ لوٹے؟ مولانا قابل ستائیں، مولانا قابل ستائیں، مولانا تعریف لائق ہیں۔ مولانا یک احتجاجی کتا، ما مولانا احتجاجا گوں دل جہلانکی کہ ہستے تسلیم کریں۔ با اللہ سبحانہ تعالی واجہ وتی وزیراں چی پیغامے دیگ لوٹے؟ مئے وزیرانی پیغام ما و سرپد بیں کہ وزیراں کا پیغام دے شر نہ دے شر۔ اے وزیراں منی عمر ہنی 70 سال نزدیک ہے۔ ہمیں جاگہ کہ ہستے ما وتی وزیران گونا احتجاج کتا اے جاگہ سرا۔ بلے مرچی تک مارا ہنچے مردم ہستے کہ لوگاں توکا آپ نے ورگا۔ اے گوک، اے سورو واٹر سپلائی بنائتا۔ آئی یک والے پروشتا۔ آ کسے پی ٹی سی ایل پروشتا۔ بلے مرچی آئی 4 ماہ بندے، اے پورے سورو آپ نیستے۔ اے وزیر چہ مئے توقع نیستے۔ ما ہمیں سرپد میں وزیر ہنچو اتکا نشتے۔ واہ، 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 واہ۔ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، گھنٹی ہم نشانہ بجنے۔